زندمانه شمه گهبودی لاتین کار بود توی بابت کپایت او گهبودی کار بود گهبودی کار فلاحی کار که از من تقریبا 76 شروع کتا ما دورا ورکر بود ورکر سر پادجان کدیه دارا و کدیا دارا و کدیای مسائل یہ بڑا تو آ دورے تھا کہ میں چکت چیز سکھا گا تھا دومیہ سکھا دینا گا تو صدا سناؤ لائے دو مزن برات کہے دیتا آ کیس منی گو پوانا گا تھا تو ہمیں دوران پدا 79 آکے ماں دراج پیریڈ اشو تھا تو یہ دا ماں کیس براوی کلاسز شروع کتا جی وجہ براوی کلاسز شروع کتا براوی کلاسز آنی امتحان دیکھ شروع کتا ادیب براوی عالم براوی فاضل جی وجہ تو پدا رندہ پشتو والات کہا کہ گوشی کہ بھائی میں ہم چھے بکا تو آئی ہم ماں سلیبس میں لیبس ہے لوٹا انتگا آئی ہم شروع کتا نو بلوچی ایک کمیت بلوچی ادیب یا بلوچی کلاسہ شروع کرا گیا میں واسه کمیت من بلوچی نہ جانا گا تو قاضی زئی کدی کے 82 جیلات کا تو قاضی اما گوشت کہ بھائی یہ تو ما تو امتحان تو براوی پشتوے چے کرا گا تو بلوچی ہے تو بلوچی ادیب امتحانم بھی دے وہ کلاسم شروع بھی کا تو قاضی ذریعہ کیس پدا ما بلوچی سلیبس جوڑ کو تھا بلوچی کلاسز شروع کو تھا نو جیل تھا کیس یعنی اے سینٹرا اگر کس بلوچی دے مردم کے امتحان دا تو مت جیلے تا کس تقریباً کس 150-200 چیز گیش مردم امتحان دا قاضیم جیلا امتحان دا قاضی درا سنگت آنا ما جیلا آنی فارم پرکو دا امتحان دا آئی تا کس کمی فائدہ رسی قیدیاں نہیں ہم اگر سال اچھے بگرتا 6 سال قیدیانی 6 ماہ کم با 6 سال اچھے برس کیس 6 ماہ کم با تو قاضی اگر یک سال سزا بوتا یک سال تا 6 ماہ آئی مشکت کٹھوتی بوتا او 6 ماہ پتا ریمیشن آئی ملتا گا میں بلوچی ادیب پاس کو تا آو آئی سنگت تو یہ والا قاضی بلائے آدھا کس قیدانی سرا چھیست قاضی وجہ کس نو آدھا کس بلوچی کلاسز 200 انچے میں خیال ہر سال امتحان گیش دا یک سال لاتے سال ساری من شو تکا تو ہمیں بورڈ بلوچستان بورڈ آئیے ضروری آئیے جو اس کو دا کچھ براوی تو باز تھا تو براوی انچو مردم فلانی بلوچی انچو مردم فلانی اے دا سینٹر تھا کہ 10-15 سے درست آنی زیاد نہ آدھا کس قیدی ودی ریمیشن واسطہ ہم کس اے حوالہ کس چھیدہ پدا آئی تا درا سلیبس ہما زمانہ ما جوڑ کو تکا ادیب عالم فاضل عرصہ یعنی نو آ سلیبس قیدی نہیں نا آ قیدی منی میں گو وانا گا پدا بارے گانی تا دگرہ وانے نگا تو یہ حوالہ کہ قاضی کس قاضی منت آچے آئی کوشش آچے کس یہ چیز دیوا برتا گا باز جوان واجہ ڈاکٹر سلیم صاحب مچ جیلے ہوتی واقعات بیان کرنے گا لازم یہ تاریخ اسان تو ادیب ببا یا لیجنڈ ببا آہانی زندے ار پہنات وطن مگا مردمہ اثر داں یا سیکنڈ داں دل بڑی داں تو لازم آہانی یاد دار کے مقصد بھی کہ انچو ایرویز میں گبو تو آہ مردمہ انسپائر کھنا یا اثر دور دیاں یا آہانی واسطہ دیما برے کے واسطہ